یاد رکھو، قیامت والے ݙینہہ، اے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایں حدیث کوں روایت کریندن کہ کجھ چیزاں ایہو جیہاں ہن، اساں انہاں چیزاں کولوں کافی غافل ہیں، لیکن او ٻہوں زیادہ توجہ ݙیوݨ دی انہاں چیزاں دے اتے ضرورت ہے۔ اور اے صحیح سند دے نال حدیث ہے، کہیں محدث نے ایں حدیث دے اتے اعتراض نہیں کیتا، اوندی سند دے وچ یا کہیں حیثیت دے نال کوئی اعتراض نہیں کیتا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کیا روایت کریندن کہ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ لا تزول قدم عبد، کہ جیں ویلے انسان اللہ تعالیٰ دے سامݨے پیش کیتا ویسے، حساب و کتاب بعد دے وچ تھیسے، کجھ ایہو جیہاں چیزاں وی ہن کہ اللہ تبارک و تعالیٰ ہر انسان کولوں انہاں چیزاں دے متعلق سوال کریسے۔ اور حدیث دے لفظ کیا ہن؟ لا تزول، ہل وی نہ سڳسن انسان دے قدم، حتیٰ یسأل عن اربع، جے ٹائم تک چار چیزاں دے متعلق اوندے کول سوال نہ کیتا ویسے۔ اور ہک روایت دے وچ پنج، عن خمسۃ، پنج چیزیں دے متعلق سوال کیتا ویسے۔ اور او سوال کیا ہوسے؟ اللہ تعالیٰ ہر انسان کول پچھسے۔ پہلا جیڑھا سوال ہے، عن عمرہ فیما افناہ، کہ اے انسان، میں تیکوں اتنا عمر ݙتی ہئی، تیں اپݨی عمر کیڑھے کمیں وچ گزاری ہاوے؟ تیکوں 60 سال، 70 سال، 80 سال تیکوں عمر ݙتی ہئی، او عمر دا کتنا حصہ تیں میری عبادت دے وچ گزاریا ہئی؟ عن عمرہ فیما افناہ، کہ تیں اپݨی عمر کیویں گزاری ہئی، ݙس۔ ہر انسان کوں اللہ تبارک و تعالیٰ دے سامݨے ایں سوال دا جواب ݙیوݨا پمسے، نہ تاں ہل ہی نہ سڳسے۔ تاں پہلا سوال، عن عمرہ فیما افناہ، کہ اے انسان، تیں اپݨی زندگی کیویں گزاری ہئی، تیں اپݨی عمر کیویں گزاری ہئی، ݙس۔ تاں ذرا غور کرو کہ قیامت دا منظر، اللہ تعالیٰ دے سامݨے انسان ہے، اور اللہ تعالیٰ اپݨے جلال دے نال، کہ اوں ٹائم صرف اللہ تبارک و تعالیٰ دا جلال انسان دے سامݨے ہوسے، اتنا جلال کہ اللہ دے انبیاء وی اللہ دی بارگاہ دے وچ شفاعت نہ کریندے پئے ہوسن۔ اے تاں آقا دو عالم صلی اللہ علیہ وسلم سب توں پہلے سفارش کریسن کہ لوگیں دا حساب و کتاب شروع کیتا ونڄے۔ کئی سال ایویں گزر ویسن، کوئی شخص اللہ دے سامݨے ٻول نہ سڳسے۔ تاں اوں وقت، اوں عالم دے وچ ذرا غور کرو کہ رب سوال کریسے کہ اے انسان، ݙس، تیکوں میں اتنی عمر ݙتی ہئی، تیں اپݨی عمر گزاری کیویں ہئی؟ تاں اساں کیا جواب ݙیسوں کہ کیا مسجد دے وچ اذان تھیندی ہئی، اساں نماز پڑھݨ واسطے کائنا ویندے ہاسے؟ اساں کیا جواب ݙیسوں اللہ دے حضور کہ اساں ساری زندگی لوکاں دے نال دھوکا، فراڈ، چغلی، غیبت، کینہ، حسد، لوکیں دی زمیناں دے اتے، جاگیراں دے اتے، مال و دولت دے اتے غصب کریندے ہوئے اساں زندگی گزار ݙتی ہئی؟ تاں کیویں زندگی گزاری ہئی؟ ایں سوال دی تیاری اساں ایں دنیا دے وچ کرݨے۔ قیامت والے ݙینہہ کوئی عذر پیش کائنا تھیسے۔ اور اوں ٹائم اگر انسان نے جھوٹ ٻولݨ دی کوشش کیتی، قرآن مجید دے وچ اللہ تعالیٰ نے فرمایا کہ قیامت والے ݙینہہ اساں منہ دے اتے مہر لا ݙیسوں، زبان ہوسے، منہ ہوسے، انسان ٻول نہ سڳسے۔ ہتھ پیر او اللہ تعالیٰ دے سامݨے کلام کرݨ پئے ویسن۔ تاں پہلا سوال، عن عمرہ فیما افناہ، کہ تیں اپݨی زندگی کیویں گزاری ہئی؟ اور ݙوجھا سوال، اوں عمر دے وچ، اوں زندگی دے وچ سب توں اہم جیڑھی چیز ہے، او کیا ہے؟ او انسان دی جوانی ہے۔ تاں فرمایا کہ عن شبابہ فیما ابتلاہ، کہ تیں اپݨی جوانی کیویں گزاری ہئی؟ جوانی دے متعلق خاص سوال تھیوݨے اللہ دے حضور کہ تیکوں میں جوانی ݙتی ہئی۔ جوانی دے وچ انسان طاقت رکھیندے، زندگی دا عروج دا حصہ ہوندے جوانی دا، تاں کیا اوں جوانی کوں لاحیات اور بے فائدہ غیر ضروری اشیاء دے وچ اساں گزاری ہئی، یا جوانی کوں اللہ دی عبادت دے وچ اللہ کوں راضی کر کے اپݨی جوانی اساں گزاری ہئی؟ تاں جوانی دے متعلق خاص سوال تھیوݨے، عمر دے متعلق عمومی سوال، جوانی دے متعلق خصوصی سوال، کمپلسری کوئسچن کہ تیں اپݨی زندگی دا، جوانی دا حصہ تیں کیویں گزاریا؟ تریجھا جیڑھا سوال ہوسے، او ہوسے عن مالہ۔ دنیا دے وچ زندگی گزارݨ واسطے ہر شخص کوئی نہ کوئی، کوئی جاب کریندے، کوئی محنت کریندے، کوئی تجارت کریندے، کوئی کیا پیشہ، کوئی کیا پیشہ۔ تاں مال و دولت توں بغیر لازمی طور تے زندگی نہیں گزردی۔ اللہ تبارک و تعالیٰ نے مال دے متعلق وی سوال کرݨے کہ من أين اكتسبه وفيما أنفقه، کہ اے انسان، تیں دنیا دے وچ اے مال کمایا کیویں ہاویں اور تیں خرچ کتھاں کیتا ہئی۔ صرف کماوݨ نہیں، اے نہیں کہ میں سئیں رزق حلال کمایا ہئی، میں محنت مزدوری کیتی ہئی، میں کاروبار کیتا ہئی، رزق حلال کمایا ہئی، اوندے نال اے وی ہے کہ خرچ کتھاں کیتا ہاوی۔ ݙوہیں چیزاں، کمایا کتھوں ہاویں اور تیں خرچ کتھاں کیتا ہئی، ایں چیز دے متعلق سوال تھیوݨے۔ تاں کیا اساں ایں چیز دے متعلق غور و فکر کیتے؟ تاں لازمی طور تے ایں دنیا دی زندگی دے وچ انہاں سوالات دی تیاری کر کے ونڄݨا چاہیدا ہے، تاکہ قیامت والے ݙینہہ اللہ دے حضور اساں شرمسار نہ تھیوں۔ چوتھی چیز جیندا سوال تھیسے ہر انسان کولوں، او ہوسے کہ تیں عمل کتنا کیتا ہئی اوں علم دے اتے جیڑھا تیکوں دنیا دے وچ ملیا ہئی۔